अस्सलाम वालेकुम। आज हम सूरह अल-फज्र के तीसरे हिस्से की मशक करेंगे। वतअकुलून तुरास अकलन लम्मा वतुहिब्बून अल-माल हुब्बन जम्मा कल्ला इज़ा दुक्कतिल अर्दु दक्कन दक्का वजाअ रब्बुका वल मलकु सफ़्फ़न सफ़्फ़ा। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। بسم الله الرحمن الرحيم. وتأكلون التراث أكلا لما وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى। अब आपने सिर्फ सुनना है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वतअकुलून التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى. السلام عليكم.